اگر ماکھی جیڑھا نا سئیں، جیڑھا نا نمازی کوں نہ ݙنگے ہا، جیڑھے نماز پڑھݨ واسطے بندے استنجا کریندن، وضو کریندن، انہیں کوں نہ ݙنگیا تے میکوں اٹھاوݨا ہی کائنا ہا۔ تے ہݨ ایندی لہاݨ تے اساݙی مجبوری بݨ ڳئی ہے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل کوٹ مٹھݨ ولاگ۔ اڄ دا ولاگ شروع کردے پیوں۔ اڄ سوتر میرا شہزاد احمد تے میں، اساں جیڑھا نا ماکھی لہاوݨ دا پروگرام بݨائی کھڑوں، چھوٹی ماکھی ہے۔ اے جیڑھا نا ڳوہے وغیرہ چا آیوں۔ اے ڳوہے شوہے چا آیوں تے ولا ہی اکھلی لیسوں بھا تے دھواں۔ دھواں ونڄ لیسوں ماکھی تے، ماکھی اٹھی ویسے تے ولا ماکھی لیسوں۔ تے انشاءاللہ تعالیٰ جڑے رہو، دعا کرجو ماکھی سو کھا نہ ونڄے۔ جد سڄے پڄے ویسے، اکھیں سڄ ویسن تے منہ سڄ ویسے۔ اڄ تک لاتھی ڳئے تھوڑا لہلے پیوں۔ اے ہݨ پہلے تلی مارتی سے۔ اے دھواں لڳدا پئے سی۔ سوتر فادر دی ماچس مانگے۔ جی سوتر ݙے حال۔ السلام علیکم۔ اے ݙیکھدے پئے ہݨ بݨدا پئے دھواں۔ سو تے دھواں ٹائٹ بݨائے میں۔ بہترین بݨسی، صبر کر، نہیں یار۔ پوری لڳاݨے۔ ڳوہے سکے نہیں، ڳوہے لڳا۔ سکے نہیں، ݙیکھ، اک سکے ڳوہے۔ اچھا، اللہ کرے دھواں لڳ ونڄے۔ دھواں ایندا وٹے کو لڳے۔ اے دھواں ونڄے تے دکھ زور دا، تاکہ دھواں ٹائٹ ہووے۔ او ساݙا ہک یار آ۔ تے او تے میں ماکھی لیندے پیسے اساں جیڑھا نا، بس دھواں بݨدا، دھواں فل بݨ آندا والا، والا نال چا ویندے آسے۔ ایویں کہندے توں دھواں بݨا ٻیٹھا، اندر لا ٻیٹھا۔ وݙی ماکھی ݙنگیا۔ تے کیا تھیا، وݙی ماکھی ݙنگیا؟ جیڑھا پاݨی دے وچ ٹٻیاں جو مارے ہم، پیٹر کھاݙے چ اتوں کھڑے ہن، اتوں چک پاتے نے کھڑے۔ توبہ، توبہ۔ 50 روپے میں سوڄ پڄ ڳیا ہم۔ اچھا۔ کلفیاں دا فرمائش آ، کلفیاں چاتے ودا ہم۔ او ترٹ ڳیا، میں بھننا جو عملہ، او ڈھہہ ڳئے، او پھٹ ڳئے فرمائش۔ 8000 دا فرمائش آ، او نقصان تھی ویندا۔ اے ویندی ہے اتھوں۔ اڳوں تے سور، اڳوں تے۔ ٻیا سور اڳوں تے۔ بس ہݨ نہیں نا، دروازہ بند کر ݙے۔ دروازہ کنڈی ݙے تے ݙیا ونڄ۔ او سوتر آکھیم کنڈی ݙے تے ݙیا ونڄ۔ بھڄ جلدی آ۔ کنڈی ݙے میں آ یار، اینکوں بھیں پاڑ کوں۔ تار ڳیو سے۔ ہاں؟ کنڈی ݙے کھڑا۔ بس ہݨ کی دھواں ایندا۔ ماکھی تاں اڑدی پئی ہے۔ او تیری خیر وے۔ اللہ برو سارن۔ نہ، نہ، حالی کجھ نہ کر، حالی۔ حالی ہݨ نال ویسے تاں ݙنگ ݙیسی۔ نہ تے چھڑ ڳئی ہݨ پورے طریقے۔ میں پلیٹ شلیٹ چاہیے سر، ماکھی ہوندے پیسے۔ او ایہو چا توں، پلیٹ نہ کھاڑے کن۔ ہاں۔ پلیٹ نہ چا تے ایہو کوئی بالٹی وغیرہ چاہیے، چھری تے بالٹی۔ اے ݙو چیزاں چا۔ ٹھیک ہے۔ ہݨ میں پڄایا ہے۔ نہ تے ٻیا۔ تکھے تکھے اندر بند کر ݙیندے۔ دھواں چنڳا تھیا پیا۔ اے دھواں تھیسے تاں کم تھیسے ماکھی دا۔ ہݨ پرلے پاسوں ݙیکھو جول۔ ہاں۔ پرلے پاسوں نکلدا پیا ہوسے نا، مین پاسا تاں اوہو ہے۔ ہاں، پرلا پاسا۔ ہک منٹ سو طرف نہ ونڄو جے۔ ایݙے تھی، ایݙے تھی ونڄ اڳوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے توں۔ بس نکل آ ٻاہر، ٻاہر نکل آ ہوں۔ ݙکھاں۔ اے ماکھی لا۔ او یار، ماکھی تاں بلا وݙی ہئی۔ نستی ایہو کجھ ہے۔ نستی ایہو کجھ ہے یار۔ میں تیکوں آہدا رہ ڳیا میں کہ مال پی ویسے۔ گھن کوں گڈ ڳئن، مار نہ۔ ماری نہ پیا، گڈ ڳئن۔ آ جا لے کے تے۔ اے ہی نکلے۔ اے ہی مال نکلے۔ میں تو تھوڑا اکھاں ہی پاݨ دے کو دے دے بابا کا میں۔ ہاں یار۔ لے، لے۔ جی دوستو، تو ماکھی ہݨ لا ڳئی ہے۔ جیسا کہ آپ جانتے ہیں، یہ ہمارا دوست ہے جی لیاقت علی چودھری صاحب، انہوں نے ماکھی جو پائی ہے اکھیوں میں، اب یہ رو رہے ہیں۔ اکھیاں انہیں ماکھی پائی ہے، تے ایدا جیڑھا نا ہݨ ماحول بہترین ہو ڳیا۔ لیاقت بھائی نے ویکھ لو، تے ماکھی دیسی انہیں اکھیں پائی ہے تے کھا وی رہے نے۔ تے ہݨ اساں اتھیں کردے پئے ہیں ویڈیو دا اینڈ۔ انشاءاللہ پھر تہانوں اساں ملاں گے اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔ لیاقت بھائی حال ہے؟ اکھاں پاتے وٹھی پئی ماکھی، کجھ کھا ہی سی یار، کجھ کھا ہی سی۔ لیاقت بھائی؟ جمشید، توں کھا ڳئے، تھوڑی جئی کھا ڳئے۔ اچھا۔ حال ہے، مٹھی ہے؟ ہاں جمشید؟ اچھا۔